سلام سلام بروخات كل سلام ديو كما لخوم كما يوعلكم قال يخوم كما يامسيخوم انا املخ مسجن صبق اللهو دمصي اي هوب يسمع الله داي يسمع تدا اخوينو ملكت هابوني ويتا يبارخ نظام عال زي انهر اي زبقعنا لقول زي اهبهر كبري نسمو يخون ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አመን ሳላ ምህረቱ ሳላ ጸጉ ሳላ ፍቅሩ እዛ ማዓልት እዚ አንሪያ በቀዕና አለና ናቱ ፍቅሪ ናቱ ምህረት ካ አይውዳአኒ ቀጻሊ ኢየሱስ ጎይታይ ጎይታይ ባረክ ስለዛ ማዓልት እዚያ ከሙድማ አፖስል አምላክ ሰማይ በነገር ሁሉ ይባርካ ነዚ እድል ስለዛ ሀብካኒ አብትናት እሱ ዘገልግሎ ፑልፒት نخجلجل نهزب املاح سخوفيلو نعاسخا اجلجل يلو عدل سلا ذهبني املاح بنجر كله يباركو بحقي ريلي منفساي ابوي منفساي ابو حقني ابو هم يتغبر دقو كعابيو دقو خوصو دقو خسغمو كريي دس يزبلو معناتي سلازي ابوسل كاب كمعم اينت ابو سلاز هنا عدل نخلنا مالتي عند خفته نخنا قلقل هيبونا له مالتي بزالو معناتي زي بتعامنا بوصل كمسجن دلي كمسجن ترى حزيكم كس حنت نغير كبل دلي مالت بزعاب حادثه كزاره بزخل حادثه تي تي مالت حادثه بخبل كلخس ابتي ابطقعو زلو سب وي صبو غيرو زفلطو سب بزعاب حادثه كزاره بخلي نالباش سبيتو خد كون تخليا وي سبا ايا خون خلي وي حواتو خون خليوم وي كا قربا عروخ تخونو خون خليوم زعبات سب كزار وزخلو اتوم زفلطو سبا طرحهم مالتي سلازي انا زعبا بوسل بزغات ام زخزار بدلي بزح غزي ابحالنا انتي تلميدو سب مسموته ابتي ناتو ناي هيوت تاريخ زمن هيوتو مولو سمعي ودي فلت كويت زموته مشكيناي سمعي ودي فلت بزعابو طبو طبو زرح يزرم مالتي انا حسب انت هالواب بهوت كلوس نز قالات نز طعم قالات قال يوم روح روحي نيرو قاليو ناي فقر سبني رجل قال يبلو مالتي بهوت كلو قن عبدناي اناتنا سوسايتي مثل اي تلمدن بزعابات سبتيس بزعابا ناتو مننت مزراب بزو حي تلمدن انا كن حجي ولا بوستلون سربرايز خوني بزعابا بوستل كزار بدلي مخنياتو كابتم قربا مسو زلهو حادث لزخونكو مالتي نا بوستل صبو غير فلطوي قبل دفري مالتي مخنياتو اولموس معالتاوينا ندراخم مسو ابز كيبرون ابستوكم درح كبابي شعات عامت غيرنا لنا اتي باابوسل زغلص طقا ولا نسخمون كتمسكرو تخول يخم بزوحات سباتهم مسكرنا تسدولنا بزوحات سباتهم بتزمهروت مرتي بتابوسل زغلغلو اغلغلوت بتصليو صلوت بزوحات سبات اغزي ابهر كمز بصحكم تمسكرنا يخم قصال يخم تسدولنا انا خابو فلي بزبل ابوسل مالت بحقي بحقي ناي فقر سب ازيو تحوت دنگاطي نزب زحالي giver zallowo zihb malati galgalihum bezagata mzi manalbash gift yibkumo abkal sebt gift tariqumo alhan baqa bahari dkhona nager telliwo khib tarah hedas diblo malati selezi khamzi zkhona aziu sanay zkhona bahar zallowo menfesawi aboy ruhru dangati malati nay fiqr sebi ስለዚህ ኸምዚ አነት ሰብ እግዚአብሔር ይሁንናሎ እንቋ ሐጎሰና ሁሉና ትግርኛን አምሃርኛን ተዛረብቲ እግዚአብሔር ካሞንጎና ካምድርና ከምዚ አይነት አቦ መንፈሳዊ አቦ ስለዛሃበና በዝጋጣም ከመስግኖ ደሊ ቴንክ ዩ አፖስል አምላክ ባርካ ትኺለ ናብ ቃል አምላክ ኸይደ ኢየሱስ ጎይታዩ ለንቀነ ኸንማሃሪና ቀኒና ኮንፈረንስ ይቅጽላሎ ለማዓልት ሐሙስ ይ لو محان تقال كزار بدلي تدزار بو ار استي انتا يبل سلم انتاي نقال املاخ امينا دو كنبل زقبالنا
እግዚአብሔር አምላክ በስተፈላለየ መንገድ ይዛረበናዩ ቃሉ እንዳንበብናዩ ኸለና ንውልቅና ይዛረበናዩ በፌስቡክ ዲው በስተፈላለየ መራኸቢ መንገድ ማለት ይው እግዚአብሔር ይዛረበናዩ ከዛረበና ኸሎ እግዚአብሔር ግን ንሕና ነተቃል አሚንና ደው ክንብል ዝግባአናስ ለምንታይ ዋይ ሐደ ካብሸሞን ተስጋ 10 ተነጥታት ከም መጠን ጊዜ ዘአኸለኒ ክንርኢና እግዚአብሔር ቃሉ አሚንና ደው ክንብል ዝግባአና ምኽንያታት ክንርኢና ንዑ ምስራአና ሕዋተይ ህይወትና በቃል አምላኽ ቀድም ሕጁን ከም ኸምዝ ኾነ ርግፀኛ ዝበለጽኻ ኣብቲ ቓል ከም ንስረትን ኣብቲ ቓል ከም ንፀንዐን ከውንና ኢየሱስ ጎይታዩ ኢየሱስ ጎይታዩ ቀዳመይቲ ነጥቢ ሓንቲ ነገር ክንርኢ ኢና ኣብዚ ዘለናዮ ጊዜ ኣብ ምድሪ ክንነብር ከለና ዝተፈላለየ መንገዲ መልክዑ ዝቐየረ ዝተፈላለየ ቻለንጅታት ኣለና ናይ ሓደ ብስድሩኡ ክኸውን ኽእል እዩ ናይ ሓደ ብሓዳሩ ክኸውን ኽእል እዩ ናይ ሓደ ብኢኮኖሚ ክኸውን ኽእል እዩ ናይ ሓደ ብጥዕና ክኸውን ኽእል እዩ ዝተፈላለየ ኬዝ ክኸውን እዩ ብዙሕ ዓይነት ቻለንጅ የጋጥመና እዩ ክሳብ ናብ ጎይታ ንኸይድ ወይ ጎይታ ስጋ ብዝመፅእ ብዙሕ ዓይነት ዕንቅፋታት ኣብ ምድሪ ከለና የጋጥመና እዩ እዚ ከምዚ ኢሉ ከሎ ግና እግዚኣብሔር እንታይ ይደሊ ቃሉ ኣሚንና ደው ክንብል ይደልየና ስለምንታይ እንተበልና ቀዳማይ ነጥቢ እግዚኣብሔር ስለ ዘይሕሱ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እግዚኣብሔር ዘይሕሱ ኣምላኽ ስለ ዝኾነ እቲ ዝተዛረቦ ዘረባ እቲ ዝተዛረቦ ቃል ሓቂ ስለ ዝኾነ ነቲ ቃሉ ኣሚንና ደው ክንብል ይደልየና እግዚኣብሔር ኢየሱስ ጎይታ እዩ እንታይ ኢለኩም ኣለኹ እግዚኣብሔር ስለ ዘይሕሱ ነቲ ዝተዛረበና ቃል ሒዝና ብዘየገድስ ብምንታይ ኩነታት ንሓልፍ ኣለና ደው ክንብል እግዚኣብሔር ይደልየና ንምንታይ ኣይሕሱን እዩ ኢየሱስ ጎይታ ሐዋርያ ጳውሎስ ክዛረብ ከሎ ኣብ ቲቶስ ቀዳማይ ምዕራፍ ቁፅሪ 2 በዓል መርሃዊ ኣለኹም መስለኒ እቲ ጥቕሲ ፖስት ተገበርኩሞ ፅቡቕ እዩ ኣብ ኣነ ከንብቦያ ኣብዚ እንታይ ይብል ሐዋርያ ጳውሎስ እዚ እምነት እዝን እዚ ፍልጠት እዝን እቲ ዘይሕሱ ኣምላኽ እንታይ ይብሎም ኣሎ ሐዋርያ ጳውሎስ ንቲቶስ እንታይ እዩ ዝብሎ ዘሎ እዚ ኣምላኽ እዚ ዘይሕሱ ኣምላኽ እዩ እዚ እምነት እዝን እዚ ፍልጠት እዝን እቲ ዘይሕሱ ኣምላኽ ቅድሚ ምጅማር ዘመናት ዘተስፎ ናይ ዘለኣለም ህይወት እዩ እግዚኣብሔር ኣምላኽ ቅድሚ ምጅማር ዘመናት ቅድሚ ብዙሕ ዓመታት ሓደ ነገር ኣተስፊዩ ነይሩ እሱ ኸዓ ናይ ዘለኣለም ህይወት ንመን ንኣሕዛብ ንኩሉ ፍጥረት ንኩሉ ሰብ እግዚኣብሔር ሓደ ተስፋ ኣተስፊዩ ነይሩ እሱ ኸዓ እንታይ እዩ ብዛዕባ ናይ ዘለኣለም ህይወት እንታይ ይብል ኣሎ ሐዋርያ ጳውሎስ እቲ ዘይሕሱ ኣምላኽ እዚ ሓደ ነገር ኣተስፊዩ ነይሩ እሱ ኸዓ ናይ ዘለኣለም ህይወት ብዛዕባ እዚ ዘለኣለም ህይወት ኢሉ ብዛዕባ እዚ ዘለኣለም ህይወት ቅድሚ ሕጂ ዘተስፎ ክትርዩ ተደ ደሊኹም ብውሕድ 3 ጥቕሲ ክበኩም እየ ኣብ ዘካርያስ ክልሰ 11 ኢሳያስ 56 37 ኢሳያስ 49 ብጣዕሚ ኣዝዩ ብዙሕ እግዚኣብሄር ዝተዛረቦ ዘተስፎ ተስፋታት ኣሎ ኣብ ብሉይ ኪዳን ቅድሚ ዘመናት ብዛዕባ ናይ ዘለኣለም ህይወት ስለዚ ጳውሎስ እንታይ ይብላ ኣሎ እዚ ዘይሕሱ ኣምላኽ ነዚ ተስፋ ሂቡ ነይሩ ግዜኡ ምስ በፅሐ ኢሉ ብትእዛዝ እቲ መድሓኒና ዝኾነ ኣምላኽ ንዓይ ሕድሪ ዝሃበ ንስብከት ገይሩ ንቓሉ እንታይ ገይርዎ ገሊፅዎ እግዚኣብሔር ኣምላኽ ቅድሚ ዘመናት ሓደ ተስፋ ሂቡ ነይሩ እቲ ተስፋ ከዓ ብዛዕባ ምንታይ ብዛዕባ ምድሓን ብዛዕባ ናይ ዘለኣለም ህይወት ስፔሻሊ ዝተዋሃቦ ሚሽን ንሃዋርያ ጳውሎስ ብዛዕባ ኣሕዛብ ሲ ከምዝድሕኑ ኣሕዛብ ህይወት ከም ዝግብኦም ኣሕዛብ ሲ ኣነ ንስኹምን ማለት ኢና ደቂ ኣምላኽ ቤተሰብ ኣምላኽ ክንከውን ከም ዝግባአና እዚ ቅድሚ ዘመናት እግዚኣብሔር ብዝተፈላለዩ ነቢያታት ገሊፅዎ ነይሩ ግዜኡ ግን ምስ ኣኸለ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እግዚኣብሔር ቅድሚ ዘመናት ቅድሚ ወርሒ ቅድሚ ዓመት ቅድሚ 2 ዓመት እንታይ እዩ ኢሉኪ ብቓሉ ንዓኺ እንታይ ኢሉ ተዛሪቡኪ እግዚኣብሔር እንታይ እዩ ተስፋ ሂቡኪ ቃሉ ኮፍ ኢልኪ ኣብ ገዛ እንዳንበብኪ ከለኺ ወይ ከዓ ብሓደ ነቢይ ድዩ ወይ ከዓ ብሓደ መምህር እንዳመሃረ ከሎ እግዚኣብሔር ብቓሉ ገይሩ እንታይ እዩ ተስፋ ሂቡኪ ምናልባሽ ዓመታት ወሲዱ ክኸውን ኽእል እዩ ምናልባሽ ዘመናት ወሲዱ ክኸውን ኽእል እዩ ሓደ ነገር ግሎም መዓልቲ ርግፀኛ ኮይኑ ክነግረኪ እግዚኣብሔር ኣምላኽ ስለ ዘይሕሱ
أب جزيون أب ساعتون اتقال أب هيوت كخفت أميو سلازين قال أملاخ أمينا دو كنبل زقبان حدا مخنيات انتايو اكزيابير سيحسو أملاخ سلازخونا بزوح بزوح مسكر النتات كنقركم خالكم بزعباز نقرزي لوم نومي حدا زحقو سينا سمعنا لوم معالتي حدا نفت وصب نبزوح عمتات أب قدم اكزيابير تقليو ولاد أين برومن اكزيابير كاتزاري بوينيرو ولاد كمزهبو خلت تولاد جن اتا سبيتو جنا كتولد اي تغيلنيا زبل كاناي حكي ورقة اربعة نتب استقبر الورقة نيرو هاللويا يسوس قويتاي كم زي تولد نجيرو مويم السوخاك زابير كم تولد نجيرو ويم كلتا زينا سمعي زحونا ولا تحفتنا خلتا زينا سمعي ميم اكزيابير انتدا تزاريبو أبجزيو باولوس كم زبلو أبجزيو خايف تسمويه من على باش بنات بتن إحنا ندليه وجزي خيمة يخليه بت من على باش إحنا كالكوليت بزقبرنا وتايم خيمة يخليه أجزاء بيرجن ناتو زخونة مدوب جزي سلزلو أبا خيمة يو أنت هيدا خن كبر زقبرنا نتيز بلنا قال آمينا ولا مدري الناوت ولا معبل يبزح ولا نفاس يبزح دو كنبلي قبرنا يسوس قويتاي داي خوينو نايزون فاميلي زي اغزيابهر حدا غزي براي ار ايوا كاب سماي اب سماي تفلطي خومش ناي ناي اكالات سبير بارت الله ناي اكالات مقاي مقاي ري اقحوت الله عين لو افنچ الله وزن لو كوليت الله ما حصنا كو كل نغير يتلو اب سماي يسوس غويتاي اذا حفت زي براي اتريو زلا كاب سماي غويتا تزاري واس حدش ما حصن تغطي مولا لحقوس زينا حدش ما حصل تغطي مولا اورحو كل قدمي متناسا نغيروني نيرو زحاوي ازر اي مس رايت نغيروني نيرو زحاوي متنا مس دحر ورح خلطه ورح ثلاث ورح مستنسات نغيروني لوم معالتي تمال مشت ليت مالتي حريسه قال حريسه يسوس غويتاي ريخوم اغزيابهر سلاز تزارب املاخنا دمنا تينات كن املاخ زي حسو املاخ سلاز غنا اب ساعتو اب غزيو اب ناتو مدب انت يخوني اتقال يفصم ايو سلازي نتقال امينا دو كنبل زغبانا قداماي نطب انت يبلالخو اغزيابهر اي حسون ايو بجكا اغزابير حقنيا ولا حدا يلل قالو حدا حدا زي حقنيا زبالو سبات قالو كل غزي حق حق يزارو كن عقمي يسونو مو اغات اميخا عقم مسانو يغاغيو مدباتنا دحر حبريتا خقصليو هيوت كازلوت ناب كريستوس اتمت اميو تمرت مصحف قدس كيبرون كتمهارو تدليو بخلت مغدي تمرتي كتكاتاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيبرون ميستري سكول @gmail.com نايمم حاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kebronministry.com @home بمنسكاب كتمهارو تخلو نزبلت حبيتا اب سكرين زلو تليفونات دولولنا بزي اغلغلوت استبارككم مو حبيركم بمدقات مزي اغلغلوت كتعيو مالت بارتنرشيب كتكونو تدريو اب kebronpartnership@gmail.com صحافلنا ويكا بزن تليفونات توكسنا بحواري حنشيم تداليو زلقيا فيديوتات باقو متانك متساكم نزاك اياح صندوق وي نزاد اول تقوقو اكزابير كن عاقم سلزلو وخ الزارب كلو ناتو خئلة ريوي الزارب ابقيزيو خايفة سمو اي مولي قاتنيا خمزي لتزاريب اي بلن اكزابير هاللويا يسوس كرسوس قويتاي نزيز ترد حادت انقالي كمزيلو انقالي بالعام اب زهولكو خاب عسران سلستن معراف عسران سلستن كاب عصر جعتس قاب عسران لكم ايام ببوني خنقركم اسرائيل او يعني كاب قبس واتيهم اب قعزون اب كنان انداتا قعزو خلو ناي ازوم مواب او يعني اسرائيل او يعني اب قعزو يمزلو زفلتو ونقر يبلو من مواب او يعني قنسهم بيدوم انتايلو اب زهولكو عسران كلتن اربعاتا كم تب عري نايدور سعري زبلعو سي ازوم ازوم هزبز يوم سي نعنا نخبابينا نكبلعنا يميلوم تجعني قوم
ناب عبيتهم ناب شو ما قلت عاتهم ما تشوف أرى زبالة حزبية ما تسألوا كنت أفئنا قال قبروي لهم شعونة نقصهم نبالا قيدهم نقيرهم كنت أفئنا أزيو أزي أسرائيل هايان كو أزي فلتوني مكو أسرائيل هايان جس موسى اندام رحوم قعزو يمزلو نابتناتهم ميشن نابتناتهم ديستني أمن قد يوم يغدو يمزلو زلو السوم يقعزو اللو أمندر أب سفر تسأل أيقن أبي شغلوت أبي فرحات أبي شنكت كوين اللو تفلتني خي نسخي كابدك أسكي قنا خي خلقي أب سفر تسأل أي أزيو شنكت أزيو فرحات أزيو سنباد خمس غو حجغا تسيع حجغا وسيع خب قزا حجغا تسأل أي أب زعلم ننأي أمريكا نيكلير أي فرحوني منفسة منافس عالم أبتناي ديابلوس عالم نيكلير أي فرح ميسائل أي فرح قلمل أي فرح كورونا أي فرح نا أغيد فرحك من أخي مغنياتو نعو خفرس روحو خفرس بلانو خفرس زغيل عصوار أبا خطر حسل زلو كم يوم كوين مو أبا ويان إسرائيل ولا حند قعزوهم يمز قبر زلو تيوم قن فرحهم بد بد بلد إلهم تشاقي لهم تس مسبالكي هجي خان تاخذ قبر ابي فلايك افك خفتا بالكي بلسان كتصدي مس جمركي تشاو عابنا وتي مولو ليتي خقبرو زسرح بلان مولو ليتي خوصو زح زحادر زخونا خفاتن وطنن بناتكي بناي 3 دقيق لسان كفرس يجمر مالك ندقال كتوجو خلق وانجيل كتمسكر خلقي ازيو سمبادن ازيو فرحاتن ازيو چنقتن يدخون اب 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 سفر صلاه يسوس غويتاي مو أباو ينكحهم إلهم تشاق إلهم تشأنقهم فريحهم كم تيب عراي إلهم نسعر مرور زبل عصي إزهز بز خبل عنايو شعو بالاق انتها قبر بالاق حدا نقر تردي العزي ناي بسيفن بكيناتن كسعر زغي الهزبي كونن إز منفساوي نقري تردي ومنفساوي نقر كم زغونا بلو حدا سراويت اندامت أس بسراويت غير كاتقات ممبر بتأمقو علي غير كاتقات مو قنع زبالاق زبال تردي ولو ناتوم أمالختي زبلوهم ناتوم أملخ أزبرتو أملخ كم زخونا خابتوم ناتوم أمالختي زبلس كم زخونا سلسترده منفساوي نقر مخانو سلسترده انتا يجيرو تأمقو علي بغنزب قوتيرو نابو خمزمات سيجيرو يسوس قويتاي ماتيو تقوتر تأمقو علي أبريخ بوتا دايبومو أبزول كسران سلسان يزارب زلو أبريخ بوتا دايبومو ريو من تهزبي كراك موم دليو تقوط يريو ماتيو والحانتي السو سرعو غيري زغي كراك موم آفو تخفتا آفو كزا عبير تاويوس كم زبارخون غيرو تاوان قوسو خبلا متدليس تبارخو يزبل آفو قالاتي مولكون يرو خاب آفو يسوس قويتاي شوت بالاق غريمو أنا كورغا مومي لكوية خفي لمتئكا انتاي تقبر على خيلو انت يا خات قبر تلا أنس كت كترجم الله أمس يا الكاسي كم يجير كاتباره خو ماله انت يا خات قبري له إخزابير حنساب سل زباره خو ميلو هاللويا إخزابير حنساب سل زباره خك إخزابير حنساب سل زت دقك إخزابير حنساب سل زقد دسك إخزابير حنساب رأسي سل زقبركي كرجمك زغل ولا حدا حيل يلا نعلم ملوت أنقلت تأكيبه مولو ليتي بس أباخ رقم أنت حادر وخمان أباخي آيبت سحنيو مغنياتو إغزيابير حانسا باريخو كيو يسوس كريستوس قويتاي بكريستوس يسوس جيرو إغزيابير انتاي جيرو كيو باريخو كيو أفكيرو كيو فويسو كيو عروعد كسيرو الكيو نام عرفتو أتي كيو سلامو هيبو كيو أباخي خفت سمزخيل كالوال حادنا يتسأل أي حساب المخرن يلن انت قالوا بلعب اكزيابير حانساب سلزباره خمس كرقمهم اي كيلنيلو اكزيابير كي حسو سب اي كونن كي اتعاس دماء ودي سب اي كونن اتزبالوس يقبرويو تزتاربوكا يفل سموي اب حدش مدى بنيا ترقم تقرنيا انت يبت اتزقبرو تزبالو يقبرويو اتزتاربوكا يفل سمويو مغنياتو اكزيابير اي حسونيو الو حدا سوالو دي امين زبلني انتي لو ما قلت اغزابير نا اخ تزاريبك ما انتي اغزابير عام تزاريبك اغزابير انتي قد ما عام تزاريبك السوي زفصم
واي تيلنا ناي اغزيابهر املاح سلازي حسو اسو سلازي حسو قالو دما حقنيا سلازي هنا قالو دما امدوب ساعتون امدوب غزيون اب هيوتكي سغا كلبس ايو سلازي سخنتاي زدليكي بسمين يمصا بدبو يمصا بمعراب يمصا بمبرق نفاس يمصا معبل يمصا مدري قوتي تخون السخ كن اب قالو حيسك دوبلي اغزيابهر كمزيل كاني خامو اي سلازي تحسو يا مسجنا كايبل دويلكي نقالو حيسك انتي لوكي بزعبا انتي تزاريبك بزعبا حدار كري تزاريبك بزعبا تمر تري تزاريبك بزعبا اغلغلوت كري تزاريبك انتي تزاريبك اغزيابهر بزعبا طعنا خدي تزاريبك انتي لك اغزيابهر تمال كتم ببخدلك انتي تغليصلكي ناي قدنا يكون اغزيابهر بنبي لي خد زاربك بقالو ندام ببكيو ناي قالو منفس برهان ناباخ مص جمر مالتي ويك غلصلك جمر مال نتس تغلصلك قال حيسك دوب شو نهر برهان مصي بقالو غيرو تزاريبو كلو مالتي اغزيابهر بحل مخزاره بكي خيل اغزيابهر ابز خوينوم بعلا بوسر سفلالو اغلغلت خمهرو خلو اغزيابهر بقالو غيرو يدزاربك زلو حيسكنا تقال دوبلي مخنياتو املاخ اغزيابهر زحسو املاخ سلازي يكون اندحر ايلو يخوني بلعام صبو غيرو ترديو صبو غيرو ترديو طنقالاي بلعام دالو اغزيابهر سي اغزيابهر حنسا باري غيوم يي سلازي بلسي اغزيابهر حنسا باري غيوم كرغموم اي كيلني منيون اخي خرغمك زخل منيون ابل علي خسي ناي ناي مرغم ناي سنفنا قال اوتس اباخ خبصح زغلوا لحده نجر يلن مخنياتو كاب كله زعبي لول املاح حنسا فديو دسيلو بودو سلاز مصا خيو انت غيركي باريخوكي تفقير كيخي تفاتي خيخي سلاز حوادي لو مالتي انت خد قبر يزدليكم اتغزي ابهير استفلالي منجد استزاربكم قال كتذكر ودل يالو من الواش عمتات وزيدو خون خلي من الواش اوارح وزيدو خون خلي من الواش زمانات وزيدو خون خلي قن اغزيابهر انتايو ايلكا انتايو ايلوكي لو منام تزبلكم قال كتملسو دليه لو منام تزبلنا قال كنملس دليه يسوع كريستوس غويتاي حوي لو منام تزبلكا قال كتملس كتذكر نتي قال كتحزو او اغزيابهر كمزيلو نيركو نايلو معامتكو اغزيابهر كمزيلو نيرو انا خانتا يبلكا لو خمو ايلكا نير هو احسوني وتزبلكا خفصمي كبرنا املاخ يكون يسوع كريستوس غويتاي نسو زبلو يفصميو نسو استزاربو يخونيو نسو بلا كونا يزبل لا اغزابير قال انتيلو سلازي حسو يخوني ابي هيوتكا كبرن يسوع يكون نابكال اي نطب خيد قداماي نا اغزابير قال اغزابير زبلنا قال امينا دو كنبل زغبانا اغزابير زي حسو املاخ سلازي هنا قال اي دما اغزابير هاليلويا زي لوط املاخ اي قيايرن يو اغزابير وينتر ايقير سامر ايقير عمت زمانات تتغير ايقير اغزابهر نسو نسو ايو اغزابهر يبل مصحف قدس ابراويان 13 شمونت تمالن لومن نزل عالم انتايو نسو ايو ياو نو يبل ابا محارنيا اغزابهر انتايو نسو ايو ايقير نيو እግዚአብሔር አፖስል ብዙ ጊዜ እንታይብል እግዚአብሔር ሲ ስዊዲሽ ጋማሊው ጋማል አምላኪ ከምዚ ሞደርናይ ከውን እግዚአብሔር ናይ ጥንት ይከምዚ ነገራ ዝቃየር ማካይን በብ ጊዜው ዝቃየራ ሞባይላት በብ ጊዜው ሞደርን እንዳሆነ ዝመጽ እግዚአብሔር ከም ይኮነ እግዚአብሔር ኦልድ አምላኪ ናይ ቀደም በቃ ኦልድ ፋሽን እግዚአብሔር ኢየሱስ ጎይታይ አይቀየረን እግዚአብሔር ኢየሱስ ጎይታይ ትማልንሱዩ ሎምንሱዩ ጽባሕ ደማ ንሱዩ ነገስታት ቀያየሩ ሰባት ቀያየሩ ንስኸ ቀ ከንደ ግዜ ተቀይርከለ ንስኸ ከንደ ግዜ ተቀይርካለ አና ከንደ ግዜ ተቀይረለ ንቀያየር ንዓቢ ንአርግ ንሽይብ ስተፈላ ያለ ነገር አብይወትን አባካላትና ከማን ከንደ ነገር ይቀያየር እግዚአብሔር ግን ምስዋላ ሐደ ነገር ስለዚህ ይቀያየር እቲ ዝተዛረበው ቃልካ አይቀይ አይልወጥኒ ባሪኸከ ለክሎ ባሪኹኪ ፈዊሰከ ለክሎ ፈዊሱኪ አብ ሚልኪያስ እንታይሉ 36 አነ እግዚአብሔር አይልወጥን እዬ ኦ
ዝኸበርኩም ተኸታተልትና ምናልባት ሎም መዓልቲ ክርስቶስ የሱስ ከምቲ ህይወቱ ዝሃበኒ ህይወተይ ክቦደሊ እሞ ናይ ንስሓ ጸሎት ክጽሊ ድሊ እትብሎ እዛ ኣነ ዝብሎ ቓል ደድሕረ ድግናው ቅድሚ ኣምላኽ ንቕረብ ጐይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ስለ ዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከም ዝሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ ጐይታ የሱስ ህይወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን